أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مصطفیٰ رحمتیں دو جہاں، جس کو جو بھی ملا تیرے صدقے ملا، روز محشر ہمیں تم نہیں بھولنا یا حبیبی محمد. میں کہتی رہی نور کے موتیوں کی لڑی بن گئی، آیتوں سے ملاتی رہی، آیتیں ہے جو دیکھا طلعت نبی بن گئی، آیتوں سے ملاتی رہی، آیتیں پھر جو دیکھا طلعت نبی بن گئی. مصطفیٰ رحمتیں دو جہاں، جس کو جو بھی ملا تیرے صدقے ملا، روز محشر ہمیں تم نہیں بھولنا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.